بیرک ءَ چہ بعد وش اتئے۔ نوں وہدے کہ مصیبت اتکا، بنجاہی سرکار کہ آئی ءِ سروک عمران خان کنگا انت، کوئٹہ ءِ تر و تاب ءَ کنت، ہچ وڑیں آسراتی، ریلیف، راشن ءِ بہر و بانگ، مدد و کمک بلوچستان ءِ یعنی بزگ، پوریاگر، گریب و لاچاریں مردم واسطہ نہ کنت۔ دوما ما گندگان کہ صوبہ اے وہدی وتی جیڑہ و جنجالانی دیمپان انت، مہلوک ءِ جیڑہ و جنجال گیش بوتگ انت، بلے اپوزیشن او بلوچستان سرکار دیم پہ دیم انت و سیاسی پوائنٹ اسکورنگ ءَ چہ وتی وہد ءَ گوازینگ ءَ انت۔ شدیک شدا مرگ ءَ انت، پوریاگرانی کار شتگ، بزگ نان ءِ محتاج انت، بلے ما گندگاں کہ ادا ہچ وڑیں پیشرفت نہ بوگ ءَ انت۔ ادا مئے گوما وش نیوز کیچ ءِ بیورو چیف ماجد صمد لائن ءَ ہمراہداری کنگ ءَ انت۔ سلام علیکم ماجد صمد صاحب۔ وعلیکم السلام جی۔ ماجد صمد صاحب، تو گوشت کنے کہ تربت ءَ لاک ڈاؤن ءِ جاور چون انت، مردمانی گزران چون بوگا انت او ضلع انتظامیہ چے کنگا انت؟ جی راشد صاحب، ایش کہ تربت ءَ ہم لاک ڈاؤن برجاہ ایں، انچو سرجمیں ملک ءَ کہ لاک ڈاؤن انت، ہمے حساب ءَ تربت ءَ ہوار سرجمیں ضلع کیچ ءَ لاک ڈاؤن ءَ را مچی 24 روچ انت کہ برجاہ انت، تو لاک ڈاؤن ءِ سوب ءَ چہ بازیں مردم استاں کہ آ باز جیڑہ جنجالانی آماچاں، خاص کر ہما نیزگاریں و بزگیں مہلوک، ہما پوریاگر کہ مزدور گوشنت، اے باز جیڑھانی آماچاں۔ پدا ایشی ءَ چہ پد ادا راشنانی حوالہ ءَ چہ و ادا بندات ءَ ما کہ ہندی کہ سماجی گل کہ استاں، ایشاں مہلوک ءَ را راشن بہر و بانگ کت۔ پدا نوں انتظامیہ نیمگ ءَ چہ ہم راشن بہر و بانگ کنگ بوگا ایں و ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائر محمد الیاس کبزئی ءِ سروکی ءَ ضلع انتظامیہ نیمگ ءَ چہ گریب و نیزگار و پوریاگر بزاں مزدوراں ہماہاں راشن دیگ بوگا ایں۔ بلے انتظامی نیمگ ءَ راشن ءِ بہر و بانگ باز لیٹ بوتگ، مطلب 15، 16 روچ ءَ چہ بعد لاک ڈاؤن ءَ نوں ایشاں راشن ءِ بہر و بانگ بندات کتگ۔ پمیشکا بازیں انگت ءَ لہتیں بس علاقہاں تک و لہتیں مہلوک ءَ را راشن دیگ بوتگ، بلے بلائیں کچے کہ آبادی کہ استیں آ تنی وھدی آیاں انتظامیہ نیمگ ءَ چہ راشن سر نہ بوتگ و پرچا کہ اے دگہ سماجی گلانی نیمگ ءَ چہ بھی نہ بوتگ کہ سماجی گلانی یک واجہ ماجد، تو گوشت کنے کہ اے دیری چے سبب بوتگ؟ 6 کروڑ کلدار و محکمہ خزانہ ءَ اے و دیریں سر بوتگ۔ ایشی سبب چے گوشاں ضلع انتظامیہ؟ ضلع انتظامیہ ہی بابت ءَ گوشگا انت کہ چونکہ ایش زرانی جند و صوبائی حکومت ءِ نیمگ ءَ چہ ایش کہ لیٹ جاری کنگ بوتگ ءَ، برے جار جنگ بوتگ، تنا وھد ءَ کمشنر و ڈپٹی کمشنر اکاؤنٹ ءَ چہ کہ زر اتکگاں، پدا اے نوں زراں چون بہر و بانگ کناں، اے حوالہ ایشانی شور و صلاح بوتگ۔ ہمے واسطہ کہ چونکہ صوبی سرکار نیمگ ءَ زر بھی لیٹ جاری بوتگ، پمیشکا انتظامیہ نیمگ ءَ بھی راشنانی زورگ و راشنانی پیکنگ کنگ و بہر و بانگ کنگ ءَ وھد لگتگ۔ نوں انتظامیہ و صوبی سرکار ءِ نزوری سبب ءَ چہ دگہ بزگیں مہلوک استاں، آ تنی وھدی در پہ در ءَ بلے پریشان ایشی انت کہ و ما گندگا ایں لاک ڈاؤن ءَ بازیں چیزے مزن وزیر عمران خان ءَ نرمی آورتگ۔ تربت ءَ اے نرمی گندگ ءَ پیداک ایں یا کہ اناں ہما وڑا سخت ایں، جیسا گودیگ ایں یا پلمبر ایں یا الیکٹریشن ایں یا کہ دومی، شما چون گندگ ءَ ئے؟ جی راشد صاحب، وفاقی حکومت ءِ سطح ءَ چہ و وزیر اعظم عمران خان آئی ءَ لہتیں ہما کہ جار جتگ ءَ، ہما لہتیں پلمبر و لہتیں چہ کہ ہما کہ انڈسٹریل کہ چہ کہ کمپنیز کہ استاں، اشانی زیادہ کارانی سر ءَ توجہ کہ اے بحال بہ بنت، بلے ایشی کہ وہ زیادہ مزنیں شہرانی توکا استاں، اے کہ کسانیں کہ شہر کہ استاں، آیانی توکا کہ پرچون ءِ کاروبار کنگا ہاں، راشنانی و یا کہ اے دگہ کسانیں گودانی ٹیلرز استاں، حجام استاں۔ و وفاقی سطح حکومت ءِ نیمگا چہ، وزیر اعظم ءِ نیمگا چہ اشانی پچ کنگ ءِ ہچ وڑیں جار جنگ نہ بوتگ، پمیشکا اے تنی وھدی بند اَنت۔ البتہ انجمن تاجران کہ انوں دو گروپ ءِ توکا، اشانی صوبائی سطح دو گروپ ءِ توکا بوتگ، لہتیں نوشتہ ما پچی کنیں، لہتیں نوشتہ ما بندی کنیں، بلے تربت ءَ ہوار سرجمیں ضلع کیچ ءَ تنی وھدی اے بند اَنت۔ البتہ ما ڈپٹی کمشنر ءَ را ہمے گپ ءَ را گوشتگ کہ چونکہ رمضان پیداک انت تو پدا عید ءِ سیزن انت و ایشانی حوالہ چہ کمے نرمی کنگ بہ بیت، چونکہ انتظامیہ سجیں پوری آبادی ءَ را راشن دات نہ کنت۔ تو اے کسانیں دکاناں یک ٹائمے دیگ بہ بیت، یک روچے ءَ لہتے دکان پچ کنگ بہ بیت، دومی روچ ءَ لہتے دکان پچ کنگ بہ بیت۔ بلے اے حوالہ انتظامیہ گوشتہ ما چار و بچار کنیں، بلے تنی وھدی تربت ءِ پرچون ءَ چہ ابید درائیں دکان تنی وھدی انتظامیہ نیمگ ءَ چہ بند۔ البتہ احساس پروگرام، بے نظیر انکم سپورٹ پروگرام، تربت ءِ یا کیچ ءِ ڈسٹرکٹ ءِ چچو تئی کساس ءَ کہ مردم، بازیں مردمے ءَ زر گپتا یا کہ اناں آودا اے جیڑہ و جنجالے کہ تربت نظر انداز کنگ بوتا یا کہ مردمانی نام کم دیما پیداکیں؟ جی راشد صاحب، ایشی کہ تنی وھدی مردمانی نظر انداز کنگ ءِ رپورٹ مئے کرا نیاتکا، البتہ مردمانی بلائیں کچے، مزنیں کچے کہ استیں کہ زالبول پیداک تربت شہر ءِ تہا او اچی کہ اے کہ بے نظیر انکم سپورٹ او احساس پروگرام ءِ کہ زر دیوکیں اچی کہ دکان کہ استاں ایزی پیسہ والا، ایشانی دکانانی دیما ما ہمروچ گندی صبح چہ بگر تاکہ 5 بجہ، 6 بجہ تی زالبول مزنیں کچا مچاں، اے گرم ءِ توکا، ایش باز جنجالاں، نہ ایشانا ساہگے آسراتی نہ دیگ بوتا، نہ کہ ایشانا آپ ءِ آسراتی دیگ بوتا، باز جنجال ضلع کیچ ءِ بازیں دمگ ءَ چہ کانت۔ اے جیڑہ تنی وھدی انگت ءَ است انت۔ البتہ مھلوک ءَ را زر رسگ ءَ انت، بلے ایشی کہ چونکہ ایشانی مچی استاں، ایشانا پدا یک ایشی کہ آسراتی سے نہ رسگ ءَ۔ نوں ضلع انتظامیہ ءَ را ہمے گپ ءَ گوشگ ءَ انت، چونکہ ڈسٹرکٹ کیچ ءِ بلاہیں آبادی و انچو زالبولاناں کہ اے پہ زر رسگ ءَ، نوں آ چہ زالبول ءِ کوشش ہمیش انت کہ ما زوت بیائیں تربت ءَ و مارا پیسرا زر برسیت تاکہ ما وتی زراں راشن بکنیں، چیزے بکنیں۔ نوں انتظامیہ ءِ مشکلات ایش انت کہ تربت ءِ توکا 4G انچو سالے بند انت۔ نوں اے کہ بازیں کہ علاقہ استاں، تمپیں، ایش مندیں و پیدارکیں، بازیں کہ علاقہ استاں، دشت بازی علاقہ استاں، نوں اودا انٹرنیٹ ءِ بلاہیں مسئلہ ہے، چونکہ اے زر آئی لانکوک ءِ جنگ و ویریفیکیشن بایومیٹرک بیتیں، چونکہ اودا انٹرنیٹ کی آسراتی نیستیں۔ نوں پمیشکا اے سجیں آبادی ءِ تربت ءَ پیداکیں۔ یک گپے وڑے ایشی کہ فلاحی ادارہ، سیاسی پارٹی، ایشاں تو چو گندگا ات؟ سیاسی پارٹی زیادہ ایکٹیو آں مردمانی مدد و کمک ءَ یا کہ فلاحی ادارہ کموکے گام یا دیما ہاں؟ تو ایشاں چو مارگا ات، چو گندگا ات مردمانی مدد و کمک ءَ؟ راشد صاحب، اے بلاہیں بدبختی تو ہمے جست کتگ ءَ ما انچو کہ اگر صوبائی سرکار اگر نزوریں تو کم از کم اپوزیشن کی جماعت کہ استاں، اے پارٹیاں وتی مھلوکانی کمک کنگ ءِ واستہ سرگرم بوتیں۔ ما گندیں کہ حکومت ہمے حساب ءَ صرف جار جنگ ءَ، آئی ءِ نیمگ ءَ بازیں نزوری استاں، پمیشکا مھلوک جیڑہ جنجالانی آماچ انت۔ تو ایشی ءِ برابر ءَ ہور اپوزیشن جماعت بھی استاں۔ او بل پوری صوبہ ءِ توکا اپوزیشن جماعتانی صرف بہتام و الزام تراشی بیانات کاں، آیانی نیمگ ءَ عملی خاصیں کارے گندگ نہ بیت۔ ہمے حساب ءَ تربت ءِ سطح ءَ چہ بھی ادا آل پارٹیز بھی استیں، آل پارٹیز الائنس جوڑ کتگ، بلے ایشانی نیمگ ءَ چہ مھلوکاناں یک پیلکے آرت دیگ نہ بوتا، نہ کہ کسے ءَ را 100 کلدار کمک کنگ بوتا۔ نوں ایشانی نیمگ ءَ نہ تہ، البتہ ایشانی صرف زور ہمیش انت، ہمو رند ءَ دیوان کننت، گپ و تران کناں، پریس کانفرنس ایشاں کتا و بس حکومت ءَ را پریشر دیگ ءِ واستہ، انتظامیہ پریشر دیگ ءِ واستہ کہ اے بہ کننت۔ نوں ایشی کہ سیاسی پارٹیز کہ الیکشن بنت، لوگ پہ لوگ رونت، تو آودا حکومت و انتظامیہ آیانی ضرورت نہ بی، وھدے کہ نوں کہ اے بزگیں مردمان کہ حکومت و انتظامیہ نیمگا کہ نزوری بوگا، کم از کم اپوزیشن جماعت کہ استاں، اے باید سرگرم بوتیناں، وتی علاقہ ءِ مردمانی ایشانی کم از کم اگاں شان دگہ چیزے نہ کتگا، ایشاں ڈیٹا کلیکٹ بکتیں نا، انتظامیہ را کمک بکتیں، ایشاں ہمے حساب حکومت کارکردگی زیرو گندگ بیتی، برابر اپوزیشن جماعت ہمے حساب ایشان کارکردگی زیرو ہیں، خاص کر تربت توکا الائنس موجود بوگا چہ باوجود یہ چوڑیں سرپریشانی گندگ ماجد صمد صاحب، تئی لک منت۔ اشت وش نیوز تربت ءِ بیورو چیف ماجد صمد۔ گپ ہمے بوگا انت۔ گپ اے وڑیں کہ سیاسی پارٹی استن، آ وتی کار نہ کنن، وہدے ووٹ بیتیں لوگ گس گسا رونت۔ سیاسی پارٹی سجیں چیزانی مدد و کمک نہ کنن، بلے ڈیٹا جم کت کنن، ہم متعلقہ ضلع انتظامیہ دین، کے پورے گر انت، کے مستحق انت، کے حقدار انت۔ باید بلوچستان پارٹی کہ وتارا وتی قوم پارٹی گوشاں، قوم پرست پارٹی گوشاں، بایدیں اے گام ءَ یک گامے ءَ دیما بہ بنت۔ ادا مزدوراں برکے، برک ءَ چہ بعد واتر بیں۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔